صلى الله على محمد وعلى آله. اللهم صل على محمد. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة لأهل التقوى واليقين والجنة للمؤمنين والموحدين والنار للكافرين والمعاندين والمشركين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آل بيته الطيبين الطاهرين المعصومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم. سيما بقية الله في الأرضين روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء ورحمة الله على محبيهم وشيعتهم ومواليهم أجمعين ولعنة الدائمة الأبدية على أعدائهم من يوم عداوتهم إلى أبد الآبدين. أما بعد، فقد قال الرحمن في القرآن: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. سپیکر ٹھیک کرو یار، پہلے ٹھیک چلتا پیا چنگا بلا سپیکر کو ٹھیک کرو، کیا بنا بن گئی سی آواز ختم کر چھوڑی ہو یکدم. سلوات موڑ بار محمد آل بیت محمد. اللہم صلی علی محمد. پہلے ٹھیک چلتا پیا، اچھی ہوں اچھی آواز کرو جی پہلے ہائی ایک دول سلوات موڑ بار محمد آل بیت محمد. اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجهم. الله اكبر يا رسول الله يا اللهم صل على محمد وآل محمد. گفتگو چل رہی ہے کہ اہل بیت دے محبوب بنن واسطے کیا کیا اقدامات کرنے چاہیے. ساری دنیا اہل بیت دے نال محبت کریں دی ہے، لیکن اہل بیت ہر بندے دے نال محبت نہیں کریں دے، بلکہ وہ خاص قسم دے افراد دے نال محبت کریں دن. تے عرض کیتا ہی کہ مولا فرمیندن انا لنحب من شیعتنا من کان عاقلا فہما فقیہا. جڑا بندہ عقل مند ہوئے ایسا ان دے نال محبت کریں دے ہیں، جڑا بندہ سمجھدار ہوئے ایسا ان دے نال محبت کریں دے ہیں. عقل مندان دے بارے کافی سارے گفتگو ہو چکی ہے، تے سمجھدار بندے جڑے ہیں پرکھان والے لوگ انہاں دے بارے گفتگو جاری ہے. دو ترے نقطے عرض کر کے تے میں فقیہاں دی بحث کر کے اج ختم کرے سوں. ہن تو بہت زیادہ اٹھ بندے ہیں جنہاں دے نال آل بیت محبت کردے ہیں. انہاں دے وچوں دوسرا ہے فقیہ، دوسرا ہے فہم، سمجھدار آدمی. جڑے نا سمجھ لوگ ہوندے ہیں نا، وہ ببال جان ہوندے ہیں، اپنا واسطے بھی ببال جان ہوندے ہیں، غیراں واسطے بھی ببال جان ہوندے ہیں. کل بھی عرض کیتا ہے کہ عقل مند دشمن بے وقوف دوست کول بہتر ہے. یہ گال امیر المومنین علیہ الصلوۃ والسلام شکایت کرتے ہیں ہر ویلے جلال کوفہ والوں کو حکم دے وینا کہ اج جہاد تے نکلنا ہے، بہانے بہانے بنا وینا. جڑے نا سمجھ لوگ ہیں، جڑے سمجھدار لوگ نہ ہیں،
وہ بہانے بنے دیا نے یا امیر المومنین ڈاڑھی گرمی ہے میوے پکے کھڑے ہیں موسم دا پھل کھجور ساری وقت سال تو بعد تھی سی پہلے کھجور والی فصل کو پونج گنوا بعد وتوارے نال جنگ تے دلوا وہ ادھر دشمن سارے سر تے چڑھ آیا ہے تسا کیا کر رہے ہو ادھر نہیں جی بس سو قسم دا بہانہ حالانکہ پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور دے وچ تقریباً 700 کلومیٹر تبوک مدینے کول پر رہے صرف روم دی فوج نے روم نے دھمکی دتی آئی کہ ایسا مسلمانوں تے حملہ کرے نے مدینے دے تے حملہ کرے نے جل پیغمبر تک خبر پہنچی انہیں بہت ہی بڑا لشکر تیار کیتا کہ اسا رومیاں دے نال جنگ کرنی ہے اور سب تو اسلام دا بڑا لشکر وہ جنگ تبوک والا سارے کو حکم ہویا کہ سارے تیاری کرو نال چلنا ہے کچھ بندے جنہاں وچ امیر المومنین علیہ الصلوۃ والسلام بھی ہیں انہاں کو آکھا گیا کہ اسے مدینے چ راونا ہے تاکہ عورتیں ہوں اور بچے اور انہاں دا کوئی دیکھ بھال کوئی خریداری کرن والا انہاں کو نظام سنبھالن والا کوئی ہونا چاہیے ہے باقی سارے چلو ڈھیر سارے بندے اس ویلے بھی لکن لگ گئے ہیں ڈھیر سارے بندے رستے تر نکلن لگ گئے ہیں انہوں نے کچھ بندے رستے تو شہید بھی تھی گئے گرمی کی شدت کی وجہ تو لیکن جذبہ ہاں پیغمبر دے نال چلے گئے حضرت ابو ذر کا بھی واقعہ موجود ہے بہت سارے واقعات موجود ہیں اس جنگ تبوک دے وچ لیکن گئے پیغمبر دے نال جس ویلے جنگ تبوک کا ایک مقام ہے 700 کلومیٹر دور ہے وہ سعودی عرب کا حصہ ہے ظاہر انہاں کو جیلے خبر ملی انہاں کہ جی ایک عجیب لوگ ہیں اتنی گرمی دے وچ اسا نہ چاہے جنگ دا وہ ساری بارڈر تے آ گئے نہ تو ڈر گئے اور انہاں نے جنگ نہ کیتی اور اس قسم دا اسلام دی بارڈر مضبوط ہو گئی لیکن امیر المومنین شکوہ کریں دن جس ویلے امام کو ضربت لگی نہ آخر ہوتے رو رو کے آدھن یا رسول اللہ میں انہیں نہ سمجھ لوگوں کو تنگ ہاں ہوں مہربانی کرو میرے کو اپنے کول سد گنو جو میں انہوں کے کول ہتھوں بڑا تنگ ہویا پیا اور اہل کوفہ کو مخاطب کر کے آدھے جنگ تجلنا بہت بہانے ایسے ہی سردیاں آ گئی ہیں ڈاڑھی سخت سردی ہے جی جاڑے اور کھڑاکے دار سردی پوندی تھوڑا ایک موسم ہوتا دل تھی آ جلدے ہیں گرمیاں ونیا تو بعد گرمی سخت ہی نہیں جلدے امیر المومنین فرمیدن میں کہڑے پاسے ونیا تھا کو سردیاں دا آکھا جہاد تے جلو تو سردی دا بہانہ بنے دیو گرمیاں دے جہاد آکھا تو گرمی دا بہانہ بنے دیو تسا کیسے وے کاش میں تو آپ کو ڈٹھا ہی نہ ہوا کاش میں تو آپ کو جان دے ہی نہ ہوا ہاں تسا ہی وے کون اس واسطے میری جان چھٹ پوے ہاں نہ سمجھ لوگ نہ فہم لوگ انہوں نے امیر المومنین کو تنگ کیتا ہوا پوری زندگی تنگ کیتا ہے جنہوں نے امیر المومنین کو 25 سال رت دیا ہنجو روائی ہیں نہ سمجھ لوگ ہی ہیں اچھا وقت جڑے امیر المومنین دے نال ہن ظاہر ہیں جڑے امیر المومنین دے شیعہ سروید ہیں چاند ہی کو چھوڑ کے سارے نہ سمجھ ہیں انج کرنا ہے تو انج نہیں کرنا جی حضرت کو مشورے دیں کتنی ترے جنگاں لڑی ہیں امیر المومنین نے وہ ترے جنگاں نہ سمجھ لوگوں کی وجہ تو لڑی نہ پائی گئی ہیں جنہوں کو سمجھ نہ ہی نہ کو نہ فہم قسم کے لوگ ہیں جنہوں کو نہ دین کا پتہ ہے جنہوں کو نہ حجت خدا کا پتہ ہے نہ امیر المومنین کی شان کا پتہ ہے نہ خلیفہ رسول کا پتہ ہے اگر تواری نگاہ دے وچ خلیفہ رسول اتنا مقدس ہے اتنا مکرم ہے اگر تواری نگاہ دے وچ خلیفہ رسول دی اتنی عزت اور ویلیو ہے کہ تساں آپ جڑے پیغمبر کو لے لیاں ساری حدیثاں بیان کیتی ہیں کہ تساں آ دے وے کہ بھاویں کافر بھی بھاویں تہارے نال تہارے دین کو خطرہ ہوئے تہارے مال کو خطرہ ہوئے تہاری جان کو خطرہ ہوئے تساں حاکم دے خلاف چوں نہیں کرنی ان کی اطاعت کرنی ہے جس قسم دا فاسق و فاجر ہوئے شراب پیا پیوے تساں اندروں بے شک سڑ دے کھڑے رہو لیکن اقدام نہیں کرنا حرام ہے اقدام کرنا حاکم دے شر حاکم اللہ دا ستون ہوندا ہے حاکم اللہ دا سایہ ہوندا ہے فلاں ہوندا ہے یہ حاکم نہیں ہے امیر المومنین حاکم ہی کوئی نہیں امیر المومنین خلیفہ ہی کوئی نہیں اگر امیر المومنین دے خلاف کوئی بندہ بغاوت کرے جا تو قانون بدل ویندا ہے اتھا خطا اجتہادی آ ویندی ہے اگر ایک امیر المومنین دی فوج دے 18,000 بندے کو قتل کر دے تو اتھا خروج ہی نہیں ہے اتھا کفر بھی نہیں ہے اتھا یہ فتوے نہیں آندے بھائی ہن بھی لیکن وہی حال ہے اگر حاکم دے خلاف خروج حرام ہے تو بعد ساری دنیا رل کے بشار الاسد کے خلاف کیوں قیام کریں دی پئی
بھائی بشار الاسد دے حاکم نے اپنے گورنمنٹ دا اپنے ملک دا اپنے ملک چلائی پے اون دے خلاف کیوں ساری دنیا اکٹھی تھی گئی مسلماناں دی یہ فتوی تھوڑے کیڑے پاسے گئے اگر حاکم دے خلاف جرم ہے جویں کہ سعودی عرب دے وچ سر نہیں چاون دیندے کترے کوئی بندہ بولے سر قلم کر گندے پر سامنے نہیں ہے سب کچھ ہو رہا قطر دے وچ کیوں نہیں ہے کوئی حاکم دے خلاف بول دے سعودی عرب کیوں نہیں بولیں دے یو اے ای کیوں نہیں بولیں دے اردن کیوں نہیں بولیں دے مصر کیوں نہیں بولیں دے ساری جہاں اتنے حاکم کوئی نہیں بیٹھے اتنا حرام ہے بشار الاسد کے خلاف واجب ہے بھائی ایک قانون بناؤ اگر ابو بکر صدیق خلیفہ رسول ہے تو ان کے خلاف گال کرنے جرم ہے قتل کر رہے ہو جی مار رہے ہو جی فتنہ پھیلا رہے جی فساد پھیلا رہے جی اگر حضرت عمر اگر ہیں تو ان کے خلاف بھی حرام فلاں حضرت عثمان دے خلاف ہی خروج کرنا حرام ہے امیر المومنین دے خلاف صحیح اجر بھی مل سی ڈاڑا قانون ہے بھائی امیر المومنین دی فوج دے 18,000 بندہ مار کے تے 18,000 نیکیاں کما کے جنت وچ عجیب قانون ہے بھائی تھوڑا بھائی عقل مندا نہ کرو بناؤ سمجھداری والی گفتگو کرو قانون بناؤ اکو جڑا ہر واسطے سے فٹ کرو اگر حاکم دے خلاف خروج کرنا حرام ہے تو امیر المومنین دے خلاف کیوں جائز ہے تے اگر کہیں بھی حاکم دے خلاف خروج کیتا جا سکدا ہے تو وقت انہاں دے خلاف کیوں حرام ہے انہاں دے خلاف تو نکلنا چاہیے ہے لہذا معیار ایک نہیں ہے اور ایک کئی کیتے معیارات چونکہ عوام نہ فہمے جتنے تک عوام کو سمجھ بوجھ نہ سی اتنے تک یہ چکر بازیاں چلدیاں رہ سکیں سارے ملک نال کیا ہو رہے سارے پاکستان دے سارے پاکستان دے وچ کسے بندے کوئی پتہ کون اپنے ذاتی حقوق دا بھی نہیں پتہ اور چونکہ نافہماں دا ملک ہے غلاماں دا ملک ہے چار چند ایک بندے ہیں جڑے حکومت کریں دے راسن سب لوٹ کے کھا دی راسن فرانس دے انقلاب پڑھے لکھے حضرات بیٹھے سرچ کرو نیٹ دے تے فرانس دا انقلاب کیویں آئے انہاں کہ جی مہنگائی زیادہ تھی گئی ہے بل زیادہ ہیں یہ بالکل سیم سارے والے معاملات ہو گئے ہیں تساں جڑا ہے مہربانی کرو وہ جڑا انہاں دا وڈیرا ہا اس کو آکھا نے وزیر کو تساں جڑا ہے نا مہنگائی گھٹ کر اساں جڑا ہے نا عوام ہن گھا کھاوے کیڑے پاسے بنے عوام اس نے آ کے ہاں گھا کھاؤ بس ان دے منہ چ لفظ نکلنا گھا کھاؤ عوام وچھڑ گئی ہے عوام نکل آئی سڑکاں تے پتہ نہیں کتنے لکھ بندہ قتل تھی ہے لیکن اس بندے کو پکڑ کے گھن ترے جڑے رسی ہاتھ کے وہ ترے جڑے گھا کھوایا نے اگر تو کھا گا جدہ قوم ایویں ہوندی ہیں بھائی ساگو اہل بیت نے یہ درس دیتا ہے جس دے سامنے کربلا ہے او بندے کروں بھی دھوکہ نہیں کھا سکتے نہ فہم نہیں ہوندے شیعہ نہ فہم نہیں ہوندہ جس دے نال اہل بیت محبت کریں دے نو سمجھدار بندے ہوندے اور انہاں او کراں دھوکہ نہیں کھاندے کراں بھی کوئی نواں مذہب نکلدا ہے انہاں تے تحمیل کرو فوراً سمجھ وندے نا بابا اے غلط ہے اے ٹھیک ہے جڑے نا فہم ہیں سارے شیعہ دے وچ نا فہم ہیں او سارے مذہب کو بدنام کیتی وندے ہیں سارے مذہب دے اوتے انگلی اٹھدی ہے اور ہمیشہ انہاں نے سارے مذہب کو نقصان پہنچایا جڑے نا فہم لوگ ہیں اتنے نا فہم سارے کول وی ہیں کہ امیر المومنین دے نا تے انہاں ونڈ کھڑا ہے ساکوں نا کیتا نے مولا دا استعمال اور دو ٹکڑیاں بٹ گئے بلکہ ہوں تو کئی ٹکڑیاں تھی گئیں ہوں تو گھر گھر فساد پوا چھوڑا نے نہ امیر المومنین علی کا نام چاہ کے ہک کے گھر رو لے آدھے علی ولی اللہ میں نماز پڑھنا ہے آدھے میں نہیں پڑھنا نہ فہم قسم دے لوگ ہیں جس ویلے مرکز ترٹ وینا ہے نا جس بندے کا جڑا امام دا ساتھ چھوڑ دیندے ہیں وہ بھی نہ فہم ہوندے ہیں ہوں بھی جڑا مرکز دا ساتھ چھوڑ دیندے نہ فہم ہے چھوٹی جی مثال دے گئے عقل مندی تھوڑی اتنی عقل مندی کی تھی شیعہ قوم نے سر کہ سر کیا ہوئے پتہ ہی وے سارے خلاف قانون پاس تھی گیا جناب چور دروازے نہ تو سارا کو پتہ ہے کیڑا بندہ ہی قانون دا پتہ کوئی نہیں تھوڑی عقل مندی کی تھی اپنے مرکز کو قائم کیتا وے بھاویں ذاکران بھاویں مولوی ہن بھاویں عوام آئی بھاویں تاجران بھاویں وکیل ہن بھاویں کوئی جس فیلڈ نال تعلق رکھتے ہیں سارا کہ اساں اسلام آباد ونجنا ہے یہ تورے سامنے ہونے نہیں گزرا وا کیا سارے ملک دی بولتی بند تھی گئی ہے سارے ادارے نے گھٹنے ٹیک دیتے ہیں اندروں اندروں نہ کہ بابا انتے نہ آوائے
ਉਹਨਾਂ ਕਿ ਤਾਹਿਰ ਉਲ ਕਾਦਰੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਪਿਆ, ਇਹ ਇਮਰਾਨ ਖਾਨ ਦਾ ਜਲਸਾ ਨਹੀਂ ਹੈ। ਹਾਂ ਜੋ ਇੱਥੇ ਆ ਸਨ ਅਤੇ 6 ਮਹੀਨੇ ਬੈਠੇ ਰਹਾ ਸਨ ਅਤੇ ਵੱਧ ਕੁਝ ਨਹੀਂ ਸੀ। ਅਸਾਂ ਕਰਫਿਊ ਲਾਉਂ ਭਾਵੇਂ ਅਸਾਂ ਕਤਲ ਕਰ ਦਿਓ, ਇੰਨਾ ਆਵਣੇ ਬਈ ਅਗਰ ਮਾਰ ਛੋੜੇ ਨਾ ਨਾ ਤਾਂ ਹੀ ਹਰ ਮੋਮਿਨ ਦੇ ਖੂਨ 'ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਵਿਆ ਇਸਲਾਮਾਬਾਦ ਇਸਲਾਮਾਬਾਦ। ਉਹਨਾਂ ਕੋਲ ਪਤਾ ਹੈ ਕਿਹੜੀ ਕੌਮ ਦੇ ਨਾਲ ਅਸਾਂ ਹੱਥ ਪਕੜੇ ਲੈਂਦੇ ਹਾਂ। ਇਵਾਂ ਸੇ ਸਾਰੀ ਕੌਮ ਕੋ ਬੇਵਕੂਫ ਬਣਾਇਆ ਪੈਂਦਾ, ਨਾ ਫਹਿਮ ਲੋਕਾਂ ਕੋ ਖਰੀਦ ਕੀਤਾ ਪੈਂਦਾ ਹੈ, ਜ਼ਾਤੀ ਮੁਫਾਦ ਵਾਲਾ ਵਾਸਤੇ ਉਹਨਾਂ ਕੋ ਜ਼ਰਾ ਕੁ ਇਸਤੇਮਾਲ ਕੀਤਾ ਪੈਂਦਾ ਹੈ, ਔਰ ਸਾਰੇ ਮਜ਼ਹਬ ਕੋ ਬਦਨਾਮ ਕੀਤਾ ਪੈਂਦਾ ਹੈ। ਨਾ ਸਮਝੀ ਵਾਲੇ ਲੋਕ, ਮੈਂ ਕੋਈ ਲਤੀਫਾ ਯਾਦ ਆਉਂਦਾ ਵੀ ਹੈ ਕਿਸੇ ਗਰੁੱਪ ਨਾਲ ਪੜ੍ਹਾਈ, ਉਹ ਸਾਰੇ ਪਾਕਿਸਤਾਨੀਆਂ ਦੇ ਸਾਰੇ ਸ਼ੀਆ ਦੇ ਬਿਹਤਰੀਨ ਫਿੱਟ ਆਉਂਦਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੀ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਵਿੱਚ ਕਿਤਨੇ ਬੰਦੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਸਹੀ ਨੇ? ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੀ ਹਰ 10 ਬੰਦਾਂ 'ਚੋਂ 9 ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਨੇ ਸਹੀ ਨੇ। ਇੱਕ ਡੱਲ ਹੈ ਜਪਾਨ ਦੇ ਵਿੱਚ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜਪਾਨ ਦੇ ਵਿੱਚ 10 ਦੇ 'ਚੋਂ 9 ਡੱਲ ਨੇ, ਇੱਕ ਪੜ੍ਹਾ ਲਿਖਾ ਹੈ। ਹੇ ਲਤੀਫਾ, ਸੱਚ ਨਹੀਂ ਹੋ ਤਾਂ ਕਹਿ ਕੇ ਮੋਲ ਸਾਹਿਬ ਬਣਾਈਆਂ ਕੋਈ ਫੜਕਾਈ ਬੈਠਣ, ਲਤੀਫਾ ਬਣਾ ਹੋਇਆ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜਾਪਾਨ ਦੀ ਤਰੱਕੀ ਦਾ ਰਾਜ ਗਿਆ ਹੈ ਅਤੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਤਨਜ਼ੁਲੀ ਦਾ ਰਾਜ ਗਿਆ ਹੈ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਤਰੱਕੀ ਦਾ ਰਾਜ ਇਹ ਕਿ ਇੱਥੇ ਜਿਹੜੇ 9 ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਜਿਹੜਾ ਹਾਕਮ ਹੈ ਨਾ ਉਹ ਬੇਵਕੂਫ ਹੈ, ਔਰ ਜਿਹੜੇ ਜਾਪਾਨ ਦੇ ਵਿੱਚ 9 ਅਨਪੜ੍ਹ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਹਾਕਮ ਪੜ੍ਹਾ ਲਿਖਾ ਹੈ। ਜਿਹੜਾ ਉਹਨੂੰ ਗਾਈਡ ਕਰ ਰਿਹਾ ਨਾ ਉਹ ਸਮਝਦਾਰ ਹੈ, ਸਾਰੇ ਕੋਲ ਜਿਹੜੇ ਗਾਈਡ ਕਰਨ ਵਾਲੇ ਲੋਕ ਹਨ ਨਾ ਉਹ ਬੇਵਕੂਫ ਹੈ। ਮੇਰੇ ਖਿਆਲ ਸਮਝ ਆ ਗਏ ਹੋ ਜੀ। ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਪਰ ਮੁਹੰਮਦ ਅਹਲ ਬੈਤ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲ ਮੁਹੰਮਦ। ਮਜਮਾ ਖੇਡ ਛੇਡ ਕੇ ਬਣਦਾ, ਮੈਂ ਪਹਿਲਾਂ ਹੀ ਦੇਖਣਾ ਪਾਉਂਦਾ, ਇੱਕ ਵਾਰ ਹੀ ਦੇਖਣਾ ਪਾਉਂਦਾ, ਇੱਕ ਤਾਂ ਵੱਲ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਜਬਾਰ ਮੁਹੰਮਦ ਅਹਲ ਬੈਤ ਅੱਲਾਹੁਮਾ। ਲਿਹਾਜ਼ਾ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਤੋਂ ਗਿਣ ਕੇ ਅਤੇ ਈ ਟਾਈਮ ਤੱਕ ਜਿਤਨੇ ਨਾ ਫਹਿਮ ਲੋਕ ਹਨ, ਨਾ ਸਮਝ ਲੋਕ ਹਨ, ਉਹਨਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹਰ ਸ਼ੋਭਾ, ਹਰ ਫੀਲਡ, ਹਰ ਇਸਲਾਮ, ਹਰ ਦੀਨ ਜਿਹੜਾ ਜਿਹੜੀ ਜਾਗਤ ਲੱਗਿਆ ਹੋਇਆ ਹਰ ਇਲਾਕੇ ਦੇ ਵਿੱਚ, ਉਹਨਾਂ ਕੋਲ ਤਕਲੀਫ ਪਹੁੰਚ ਰਹੀ ਹੈ, ਨੁਕਸਾਨ ਪਹੁੰਚ ਰਿਹਾ। ਸਮਝਦਾਰ ਜਿਹੜੇ ਆਦਮੀ ਹਨ ਉਹ ਕਦਾਂ ਵੀ ਆਪ ਵੀ ਧੋਖਾ ਨਹੀਂ ਖਾਂਦੇ ਅਤੇ ਬੈਂਕ ਵੀ ਧੋਖਾ ਨਹੀਂ ਦਿੰਦੇ। ਸਮਝਦਾਰ ਬੰਦੇ ਕੋਲ ਤੁਸੀਂ ਅਕੀਦੇ ਦੀ ਗੱਲ ਕਰੋ, ਚੌਥੀ ਨਹੀਂ ਗਲਤ। ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਦਾ ਨਾਂ ਚਾਹ ਕੇ ਪਲੇਟ 'ਚ ਗਲਤ ਅਕੀਦਾ ਸਜਾ ਕੇ ਰਹਿੰਦੇ, ਠੀਕ ਹੈ ਜੀ, ਖਾਧੀ ਆਓ ਅਤੇ ਪੀਤੀ ਆਓ। ਇਹ ਸਾਰਾ ਨਾ ਫਹਿਮ ਲੋਕਾਂ ਦੀ ਮਿਸਾਲ। ਅਗਲਾ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਹੈ ਫਕੀਰ ਹਨ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਫਕੀਰ ਹੈ ਉਹ ਜਿਹੜਾ ਦੀਨ ਦੀ ਸਮਝ ਬੂਝ ਰੱਖਦਾ ਹੈ, ਉਹ ਅਹਲ ਬੈਤ ਪਸੰਦ ਕਰਦਾ ਹੈ। ਦੀਨ ਦੀ ਸਮਝ ਬੂਝ ਫਾਹੇਮੰਦ ਹੁੰਦਾ ਹੈ, ਅਕਲਮੰਦ ਵੀ ਹੈ ਅਤੇ ਨਾਲ ਮੌਕਾ ਸ਼ਨਾਸ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਜਿਹੜਾ ਫਕੀਰ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਦੀਨ ਦੇ ਮਾਮਲਾਤ ਵਿੱਚ ਬੜਾ ਤੇਜ਼ ਆਉਂਦਾ ਹੈ, ਦੀਨ ਕੋ ਬੜਾ ਅੱਛਾ ਸਮਝਦਾ ਹੈ, ਦੀਨ ਕੋ ਗਹਿਰੀ ਨਿਗਾਹ ਦੇ ਨਾਲ ਸਮਝਦਾ ਹੈ। ਬਹੁਤ ਸਾਰੀਆਂ ਹਦੀਸਾਂ ਵੀ ਹਨ ਕਿ ਜਿਹੜਾ ਬੰਦਾ 40 ਹਦੀਸ ਉੱਤੇ ਅਮਲ ਕਰਕੇ ਨੇ ਪੈਗੰਬਰ ਦੀਆਂ 40 ਹਦੀਸਾਂ 'ਤੇ, ਅੱਲਾ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਹਾੜੇ ਕੋ ਫਕੀਰ ਸਮਝਦਾਰ ਉਸ ਕੋ ਦੀਨ ਸਮਝ ਬੂਝ ਰੱਖਣ ਵਾਲਾ ਉਠਾਏ ਸੀ, ਮਾਸ਼ੂਰ ਕਰੇ ਸੀ। ਔਰ ਸਾਰੇ ਕੋਲੋਂ ਮੁਸੀਬਤ ਇਹ ਕਿ ਅਸਲ ਫਕੀਰ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਜਿਹੜੇ ਹਨ ਉਹਨਾਂ ਦੇ ਪਿੱਛੋਂ ਹੀ ਨਹੀਂ ਚੱਲਦੇ, ਜਿਹੜੇ ਦੀਨ ਦੀ ਸਮਝ ਬੂਝ ਰੱਖਦੇ ਹਨ ਉਹਨਾਂ ਦੇ ਪਿੱਛੋਂ ਨਹੀਂ ਚੱਲਦੇ। ਕੁਝ ਖੁਦਾਵਾਂ ਦੇ ਮੁਤਾਲ ਨੇ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਵਿੱਚ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਿ ਸਾਰੇ ਦੀਨ ਸਿੱਖਣ ਨਾ ਟੁਰ ਪਵੋ, ਫਲੌਲਾ ਨਫਰਾ ਮੈਨ ਕੁੱਲ ਫਿਰਕਤਿਨ ਤਾਇਫਤੋਂ ਮੈਨ ਹੋਮਨ। ਸਾਰੇ ਫਿਕਰੇ ਨਫ਼ਰ ਨਾ ਕਰੋ, ਸਾਰੇ ਨਾ ਟੁਰ ਪਵੋ, ਬਲਕਿ ਹਰ ਇਲਾਕੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕੁਝ ਗਰੋਹ ਬਣੇ, ਲੇ ਤਫੱਕਾ ਫਿਰ ਦੀਨ, ਦੀਨ ਸਿੱਖੇ, ਪਰ ਦੀਨ ਸਿਖਾ ਕੇ ਆਪਣੇ ਵਤਨ 'ਤੇ ਜਲੇ ਵਾਪਸ ਆਵੇ, ਜਹਾਂ ਜ਼ਰ ਹਮਲਾ ਅੱਲਮ ਜਹਾਂ ਜ਼ਰੂਨ, ਉਹਨਾਂ ਕੋ ਡਰਾਵੇ ਤਾਂ ਕਿ ਸ਼ਾਇਦ ਬਾਕੀ ਵਾਲੇ ਡਰ ਬਣੇ। ਸਾਰੇ ਨਹੀਂ ਫਕੀਰ ਬਣ ਸਕਦੇ, ਨਾ ਸਾਰਾ ਕੁਆਲਿਟੀ ਹੈ ਨਾ ਅੱਲਾਹ ਦਾ ਹੁਕਮ ਹੈ। ਕੁਝ ਬੰਦੇ ਫਕੀਰ ਬਣੇ, ਕੁਝ ਬੰਦੇ ਉਲਮਾ ਬਣੇ, ਆਲਮ ਬਣੇ, ਬਾਕੀਆਂ ਕੋ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਦੀ ਗੱਲ ਮੰਨਣ। ਇਹ ਕੁਰਾਨ ਦਾ ਫੈਸਲਾ। ਲੋਕ ਆਖਦੇ ਨਾ ਤਕਲੀਦ ਕਿੱਥਾਂ ਲਿਖੀ ਪਈ ਹੈ, ਤਾਂ ਪਤਾ ਨਹੀਂ ਪਈ ਹੈ ਵੀ ਇਹ ਆਇਆ ਤਕਲੀਦ ਵਾਲੀ ਨਹੀਂ ਲਿਖਿਆ ਹੈ। ਅੱਲਾਹ ਦੇ ਸਾਰੇ ਫਕੀਰ ਨਹੀਂ ਮੈਂ ਬਣ ਸਕਦੇ, ਸਾਰੇ ਮੁਜਤਹਿਦ ਨਹੀਂ ਮੈਂ ਬਣ ਸਕਦੇ, ਕੁਝ ਬਣ ਵਾਂ ਮੁਜਤਹਿਦ, ਬਾਕੀ ਹਾਲੇ ਸਾਰੇ ਦੀ ਗੱਲ ਮੰਨੋ। ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਆ ਪੜ੍ਹਦਾ ਪੈਣਾ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ। ਲਿਹਾਜ਼ਾ ਫਕੀਰ ਬਣਨਾ ਫਤ ਮਤ ਸਮਝਾਇਆ ਕਿ ਬਈ ਸਿਰਫ ਚੰਦ ਬੰਦਾਂ ਦਾ ਕੰਮ ਹੈ, ਬਈ ਉਹ ਫਕੀਰ ਤੋਂ ਮੁਰਾਦ ਉਹ ਮੁਜਤਹਿਦ ਨਹੀਂ, ਮੈਂ ਉਹਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ, ਮੈਂ ਫਕੀਰ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ ਜਿਹੜਾ ਦੀਨ ਦੀ ਸਮਝ ਬੂਝ ਰੱਖਦਾ ਹੋਵੇ। ਉਹ ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਵਾਜਿਬ ਹੈ, ਜਿਹੜਾ ਮੁਜਤਹਿਦ ਫਕੀਰ ਹੈ ਉਹ ਸਿਰਫ ਚੰਦ ਬੰਦੇ ਬਣ ਸਕਦਾ, ਲੇਕਿਨ ਦੀਨ ਦੀ ਸਮਝ ਬੂਝ ਰੱਖਣਾ ਹਰ ਤੇ ਵਾਜਿਬ ਹੈ। ਕਹਿੰਦੇ ਉਹ ਤਾਂ ਨਮਾਜ਼ ਵਾਜਿਬ ਨਹੀਂ ਹੈ,
ਕਹਿੰਦੇ ਉਹ ਤਾਂ ਰੋਜ਼ੇ ਦੇ ਅਹਕਾਮ ਵਾਜਿਬ ਨਹੀਂ ਹੈ, ਕਹਿੰਦੇ ਉੱਤੇ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਬਾਕੀ ਵਾਲੇ ਅਹਕਾਮ ਦੀਨ ਦੇ ਵਾਜਿਬ ਨਹੀਂ। ਹਰ ਬੰਦੇ ਕੋਲ ਸਮਝ ਬੂਝ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇੱਕ ਕਾਰੋਬਾਰ ਕਰ ਰਿਹਾ ਉਹ ਕਾਰੋਬਾਰ ਦੇ ਦੀਨੀ ਅਹਕਾਮ ਦੀ ਸਮਝ ਬੂਝ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ, ਨਹੀਂ ਤਾਂ ਹਰਾਮ ਖਾ ਖੜ ਸੀ। ਮੈਂ ਪਿਛਲੇ ਸਾਲ ਵੀ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆਉਂਦਾ ਵੀ ਇੱਕ ਮਸਲਾ ਦਸਾਇਆ ਸੀ, ਮੈਂ ਕਿ ਜਿਹੜੇ ਇਹ ਜਿਹੜੇ ਕਾਰੋਬਾਰ ਕਰੇ ਨੇ ਨਾ ਇਹ ਜਾਨਵਰਾਂ ਦਾ, ਉਸ ਦੇ ਵਿੱਚੋਂ ਜਾਨਵਰਾਂ ਦੇ ਕਾਰੋਬਾਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਜਹਾਂ ਤੱਕ ਮੈਨੂੰ ਯਾਦ ਹੈ, ਜਹਾਂ ਤੱਕ ਮੇਰਾ ਤਜਰਬਾ ਹੈ, ਪਤਾ ਨਹੀਂ ਗਲਤ ਵੀ ਹੋ ਸਕਦਾ, ਤੁਸੀਂ ਮੁਖਾਲਫਤ ਵੀ ਕਰ ਸਕਦੇ ਵੇ, 90% ਜਾਨਵਰਾਂ ਦੀ ਖਰੀਦ ਫਰੋਖਤ ਵਿੱਚ ਹਰਾਮ ਆਉਂਦਾ ਹੈ। 90% ਜਾਨਵਰ ਦੀ ਖਰੀਦ ਫਰੋਖਤ ਵਿੱਚ ਹਰਾਮ ਆਉਂਦਾ, ਕਿਉਂਕਿ ਜਾਨਵਰ ਦੇ ਅਹਕਾਮ ਬੜੇ ਸਟਫ ਹਨ, ਬੜੇ ਸਖਤ ਹਨ। ਜਿਵੇਂ ਹੱਜ ਦੇ ਅਹਕਾਮ ਸਖਤ ਹਨ, ਇਵੇਂ ਜਾਨਵਰਾਂ ਦੇ ਖਰੀਦ ਫਰੋਖਤ ਕਰਨ ਦੇ ਅਹਕਾਮ ਸਖਤ ਹਨ। ਤੁਸੀਂ ਇਹ ਨਮਕ ਗਿੰਦੇ ਵੇ, ਚੀਨੀ ਗਿੰਦੇ ਵੇ, ਘਿਓ ਗਿੰਦੇ ਵੇ, ਇਹ ਨਹੀਂ, ਇਹਦੇ ਸਖਤ ਨਹੀਂ ਹੈ, ਅਤੇ ਆਸਾਨ ਜਿਹੇ ਮਸਾਇਲ ਹੈ, ਬਿਲਕੁਲ ਸਿੰਪਲ ਜਿਹਾ। ਤੁਸੀਂ ਸਮਝ ਕਹਿੰਦੇ ਕਾਊਂਟਰ 'ਤੇ ਪੈਸੇ ਰੱਖੇ, ਸਮਾਨ ਚਾਹ ਘਰ ਲੱਗ ਜਾਵੇ, ਪੈਸੇ ਉਹਦੇ 'ਚ ਹੀ ਗਏ, ਮਾਲ ਤੁਹਾਡਾ ਠੀਕ ਗਿਆ, ਅੱਲਾਹ ਖੈਰ ਸਲਾਹ, ਇਹਦੇ 'ਚ ਕੋਈ ਚੱਕਰਬਾਜ਼ੀ ਨਹੀਂ ਹੈ, ਕੋਈ ਇਹਦੇ 'ਚ ਹਰਾਮ ਹਰਾਮ ਦੀ ਗੱਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਹਿੰਦੇ ਕੋਈ ਪਤਾ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ, ਠੀਕ ਹੈ, ਬਣ ਕੇ ਕਹਿੰਦੇ ਫਾਦੇ ਵਾਂ ਸੀ ਫਲਾਣੀ ਛਪਾਈ ਹੈ, ਕਿਉਂ ਆ ਜੀ, ਹਾਂ ਇੱਕ ਪੈ ਕੱਢੋ, ਇੱਕ ਨੋ ਜਿਤਨੇ ਪੈਸੇ ਘਰ, ਅੱਲਾਹ ਖੈਰ ਸਲਾਹ, ਇਹ ਠੀਕ ਹੈ, ਜਾਇਜ਼ ਮਾਮਲਾ ਹੈ, ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ। ਲੇਕਿਨ ਜਾਨਵਰ ਦਾ ਇੰਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਜਾਨਵਰ ਦਾ ਹੀ ਮਾਮਲਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਜਾਨਵਰ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਮੁਸ਼ਕਿਲ ਜਿਹੜੀ ਹੈ, ਇੱਕ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਾਂਦਾ, ਉਹ ਤਾਂ ਢੇਰ ਹੈ, ਜਾਨਵਰ ਗਿੰਨਣ ਵਾਲੇ ਕੋ 3 ਦਿਹਾੜੇ ਦਾ ਇਖਤਿਆਰ ਹੁੰਦਾ, ਵਾਪਸ ਕਰਨਾ ਚਾਹਵੇ ਤਾਂ ਕਰ ਸਕਦੇ ਬਗੈਰ ਕਿਸੇ ਉਜ਼ਰ ਦੇ। ਮੈਂ ਪਸੰਦ ਨਹੀਂ ਆਇਆ, ਮੇਰਾ ਦਿਲ ਨਹੀਂ ਥੀਂਦਾ ਜੀ, ਮੈਂ ਗਿਣ ਆਇਆ ਜਾਨਵਰ, ਪੈਸੇ ਦੇ ਆਇਆ, 3 ਦਿਹਾੜਾਂ ਦੇ ਵਿੱਚ ਵਿੱਚ ਮੈਂ ਜਾਨਵਰ ਵਾਪਸ ਕਰ ਸਕਦੀ ਆ, ਦਾਦੀ ਉਹਨੂੰ ਤਾਂ ਵਾਜਬ ਵਾਪਸ ਕਰੇ ਪੈਸੇ, ਕਹਿੰਦੇ ਕੋਈ ਪਤਾ ਹੀ ਗੱਲ ਦਾ, ਅਤੇ ਕੌਣ ਕਰਿੰਦਾ ਇਥੋਂ ਪੈਸੇ ਗਿਣ ਕੇ ਜੇਬ ਵਿੱਚ ਗੱਦ ਨਾ, ਹੁਣ ਤਾਂ ਬੱਚਾ ਲੱਗਦਾ ਨਾ, ਭਾਵੇਂ ਉਹ ਕੋਈ ਆਖਣ ਚਾਹ ਸਹੀ ਖਰਾਬ ਹੈ ਜਾਨਵਰ ਦੇ ਵਿੱਚ ਐਬ ਨਿਕਲ ਹੈ, ਪਰ ਉਹ ਆਖਿਰ ਨਾ ਹੁਣ ਤੇਰਾ ਉਹ ਹਰਾਮ ਹੈ, 100% ਹਰਾਮ ਹੈ। 3 ਦਿਹਾੜੇ ਸ਼ਰੀਅਤ ਆਦੀ ਹੈ, ਇਹ ਕੋਈ ਇਖਤਿਆਰ ਹੈ ਵਾਪਸ ਕਰ, ਇਹ ਮੈਂ ਇੱਕ ਸ਼ਿਕ ਰਸੈਂਦਾ ਬੈਠਾ, ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਹਜ਼ਾਰਾਂ ਸ਼ਿਕਾਂ ਹਨ ਜਿਹੜੀਆਂ ਹਰ ਕਿਸਮ ਦੇ ਤਜਾਰਤ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੈ, ਹਰ ਕਿਸਮ ਦੇ ਮਾਮਲਾਤ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੈ। ਪਤਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ, ਨਹੀਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ, ਬੰਦੇ ਕੋਲ ਆਪ ਵੀ ਪਤਾ ਨਹੀਂ ਹੈ ਕਿ ਮੈਂ ਹਰਾਮ ਖਾਂਦਾ ਬੈਠਾ, ਆਖਿਰ ਉਹਦਾ ਦੇਖੋ ਜ਼ਹਾਰ ਦਾ ਜੇ ਪਤਾ ਨਾ ਹੋਵੇ ਕਿ ਬੰਦੇ ਕੋਲ ਕਿ ਜ਼ਹਾਰ ਹੈ, ਅਸਰ ਨਾ ਕਰੇ ਸੀ, ਜ਼ਹਾਰ ਤਾਂ ਮਾਰਨਾ ਹੈ, ਆਖ ਅਸੀਂ ਮੈਂ ਕੋਈ ਤਾਂ ਪਤਾ ਕੋਈ ਨਾ, ਜ਼ਹਾਰ ਮੈਂ ਖਾ ਦੀਏ ਤਾਂ ਸਹੀ, ਹੁਣ ਮੈਂ ਕੋਈ ਤਾਂ ਨਹੀਂ ਮਰਨਾ ਚਾਹੀਦਾ, ਉਹ ਲੱਖ ਪਿੱਟੇ ਪਿਆ ਉਹ ਤਾਂ ਮਰਨਾ ਹੀ ਮਰਨਾ ਜੋ ਜ਼ਹਾਰ ਖਾਂਦਾ ਬੈਠਾ ਹੈ, ਇਵੇਂ ਯਾਰ ਹਰਾਮ ਹੈ, ਹਰਾਮ ਦਾ ਭਾਵੇਂ ਪਤਾ ਨਹੀਂ, ਠੀਕ ਹੈ ਗੁਨਾਹ ਨਾ ਥੀ ਸਰ, ਖੱਲਾਂ ਤੋਂ ਬਚ ਪਏ ਸੀ, ਲੇਕਿਨ ਇਹ ਘਰ ਦੇ ਵੀ ਜਿਹੜੀ ਵਬਾ ਆ ਗਈ ਉਹ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਪਏ ਸੀ, ਜਿਹੜੇ ਘਰ ਦੇ ਬਿਮਾਰੀਆਂ ਗਿੰਨਾ ਉਹ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਟੈਨਸ਼ਨ ਗਿੰਨਾ ਉਹ, ਕਿਉਂਕਿ ਪਰਾਇਆ ਮਾਲ ਗਿਣ ਕੇ ਖਾਂਦਾ ਪੈਣਾ, ਭਾਵੇਂ ਕੋਈ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਹੁਣ ਅਸਰ ਤਾਂ ਹੋਣਾ, ਹਰਾਮ ਮਾਲ ਦਾ ਅਸਰ ਬਿਲਕੁਲ ਜ਼ਹਿਰ ਤਰ੍ਹਾਂ ਆਏਗੇ, ਜੇ ਜ਼ਹਿਰ ਬੰਦੇ ਕੋ ਕਤਲ ਕਰ ਲੈਂਦੀ ਹੈ, ਇਹ ਹਰਾਮ ਮਾਲ ਇਨਸਾਨ ਦੇ ਨਸਲਾਂ ਕੋ ਕਤਲ ਕਰ ਲੈਂਦਾ, ਲਿਹਾਜ਼ਾ ਫਕੀਰ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਪਸੰਦ ਹੈ, ਸਮਝ ਬੂਝ ਰੱਖਣ ਵਾਲਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਦੀਨ ਦੇ ਮਾਮਲਾਤ ਕੋ ਸਮਝਣ ਵਾਲਾ ਹੈ ਉਹ ਪਸੰਦ ਹੈ। ਮੈਂ ਇੱਕ ਹਦੀਸ ਪੜ੍ਹੀ ਹੈ ਕਿਥਾਈ, ਬਹੁਤ ਸਖਤ ਹਦੀਸ ਹੈ ਕਿ ਜਿਹੜੀਆਂ ਹਦੀਸਾਂ ਪੜ੍ਹਨੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਉਹ ਪੜ੍ਹੀਆਂ ਨਹੀਂ ਪੈਂਦੀਆਂ, ਜਿਹੜੀਆਂ ਹਿੰਨੀ ਕੋ ਨਾ ਉਹ ਘੜ ਕੇ ਪੜ੍ਹੀਆਂ ਪੈਂਦੀਆਂ ਨੇ। ਉਹਨਾਂ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਬਾਰੇ ਹਦੀਸ ਮਸ਼ਹੂਰ ਹੈ, ਮੈਂ ਹੁਣ ਕਿਵੇਂ ਮੰਨਾ ਤੁਸੀਂ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੀਏ, ਵਾਜਲ ਫਰਜਹੁਮ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਯਾ ਮਿਹਰਬਾਨੀ ਸੀ ਜਗਾ ਦਿੱਤਾ ਵੇ, ਸ਼ੁਕਰੀਆ। ਅਤੇ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਕਿ ਹਦੀਸ ਮਸ਼ਹੂਰ ਹੈ, ਜਿਹੜੀ ਨਹੀਂ ਹਦੀਸ ਉਹ ਹਦੀਸ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਵੈਂਦੀ, ਜਿਹੜੀ ਮਸ਼ਹੂਰ ਹੈ ਉਹ ਨਹੀਂ ਬਿਆਨ ਕੀਤੀ ਵੈਂਦੀ। ਆਦਰ ਸਿੰਘ ਜਿਸ ਵੇਲੇ ਇਮਾਮ ਦਾ ਜ਼ਰੂਰ ਥੀ ਸੀ ਨਾ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਆਪਣੇ ਸ਼ੀਆਂ ਕੋ ਕਤਲ ਕਰੇ ਸਨ ਔਰ ਉਲਮਾ ਕੋ ਕਰੇ ਸਨ, ਹਾਂ ਇਹ ਹਦੀਸ ਘੜ ਕੇ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਵੈਂਦੀ, ਇਹਦਾ ਕੋਈ ਤਾਲੁਕ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਮਾਮ ਦੇ ਨਾਲ, ਪਤਾ ਨਹੀਂ ਕਹਿ ਬੇਵਕੂਫ ਨੇ ਘੜੀਏ ਅਤੇ ਬੇਵਕੂਫ ਨਾ ਫੈਲਾਈਆਂ। ਸੋਸ਼ਲ ਮੀਡੀਆ ਦੀਆਂ ਹਦੀਸਾਂ ਜੱਕੀਆਂ ਕੋੜੀਆਂ ਹੁੰਦੀਆਂ, ਕੋਈ ਇੱਕ ਅੱਧੀ ਦੁੱਕੀ ਠੀਕ ਹੋ ਸੀ, ਜਿਹਨਾਂ ਐਡਰੈਸ ਲਿਖਾ ਵਾ ਤਾਂ ਹੁੰਦਾ ਔਰ ਕਿਨਾਂ ਦਾ ਐਡਰੈਸ ਵੀ ਗਲਤ ਲਿਖਾ ਵਾ ਤਾਂ ਹੁੰਦਾ, ਇਵੇਂ ਆਪ ਉਹ ਲਿਖ ਰਹੇ ਨੇ ਐਡਰੈਸ, ਨਾ ਕਿਤਾਬ ਦਾ ਵਜੂਦ ਆਉਂਦਾ ਨਾ ਕੁਛ, ਆਪੋ ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਂ ਚ ਆਇਆ ਤੇ, ਹਾਂਜੀ
اور جڑی حدیث ٹھیک ہوئے ہے کہ جس ویلے امام دا ظہور تھی سی نا 18 سال دے ایک جوان کو مولا پھانسی دے لے سن 18 سال دے جوان کو این جرم دے وچ کے اس بندے نے اپنا دین نہیں سکھا. یہ حدیث صحیح اگر پوچھ سن تک دین دی ساری گل یاد ہے, نماز ساری آدھی, احکام تک نماز دے پورے یاد ہیں, روزے دے احکام یاد ہیں, نہیں فاصلہ آ رہا. یہ حدیث کیوں نہیں سنائی میں, چونکہ عوام کے خلاف ہے نا, عوام اون بھی گال کو پھیلائیں دی ہے, جڑے علماء کے خلاف ہو وہ پھیل وی دی ہے, جڑی ہے ہی کوئی نہ. علماء کو کہڑے جرم میں سزا آ رہی سی دیتی ویسے, علماء کا کہڑا قصور ہو سی ایسے کوئی تو جرم تو ایسا ہو نا بھی علماء دے جرم ہے, علماء صحیح دسا نہیں رہے, عمل نہیں کر رہے, لوگوں کو آگاہ نہیں کر رہے, قرآن تے عمل نہیں ہو رہا, جانتے نہیں ہیں, کیا ہے نقص کیا ہے انہوں کا. آیت اللہ العظمیٰ سیستانی صاحب کو قتل کرے سن آ کے, امام زمان آ کے اگر رابر کو قتل کرتے سن, نعوذ باللہ من ذالک, جتنے سارے علماء بیٹھے نجف اور قوم دے پہلے امام کی تلوار تل گزر سن, کیا ٹھیک تھا کو کیسی حدیثاں سن کے تھے. یہ تو بے وقوفی ہے کہ یہ تو کام سمجھی ہے کہ جڑی شاید سمجھ نہیں آتی. علماء کے خلاف کتنا پروپیگنڈا ہوتا پہ, کڑا سارے کولوں تو ہارے علاقے دے وچ کوئی ایک تنظیم چھوٹی جی تنظیم آئی ایس او اس دے ایک ذیلی تنظیم دا ایک یونٹ دے صدر کو کوئی بندہ ہاتھ نہیں لا سکتا. یاد ہے تو کو تہاڈے علاقے دے چھوٹی جی تنظیم دے ایک یونٹ دے صدر کو پولیس دا بہت بڑا افسر ہاتھ نہیں لا سکتا. یہ ہو جائے بیوقوفوں دی وجہ تو سارے قید صاحب ڈھک کے گئے, کیونکہ بےوقوفیاں کریں دین سمجھ بوجھ ہی کونی, کہ پتہ ہی کونی کہیں پچھو چلنا ہے تو کہیں پچھو نہیں چلنا, یہ بھی پتہ کونی. ایک بندے کو جو کوئی یہ ہی پتہ کونی میں لیڈر کہیں کو بناونا ہے, دین دی اتنی سمجھ بوجھ ہی کوئی نہیں. سارے بھی تو انہوں کہڑا فرق ہے جڑے بندے کربلا کھڑ کے دے دیا کہ کہڑے پاسے بنو, جڑے بندے جنگ جمل کھڑ کے دے دیا ایک پاس پیغمبر دی بیوی ایک پاس پیغمبر کا داماد کہڑے پاس بنو, سارے وہ حال ہے نا. سب کو نہیں پتہ لگتا اصل کہڑے پاس بننا ہے کہڑے پاس نہیں بننا. اس پوری تاریخ پڑھ کے دیکھ گنو جڑے جڑے بندے علماء دا دامن نپی رہن وہ کامیاب تھے, اور میں تو کوئی صحیح سند روایات دکھا سکتا جڑا علماء دا دامن چھوڑ دیں انہوں کی گمراہی دا چانس زیادہ ہوتا ہے. علماء ہی تو ہی جڑے ہر ویلے لسائندے رہتے ہیں یہ کرنا ہے تو یہ نہیں کرنا, اور لیکن انہوں کی نہ عزت ہے کیونکہ آخر و زمان دی علامات جو ہے کہ علماء دی عزت نہ کرے سن بلکہ انہوں لوگوں دی عزت کرے سن جڑے بھنڈ ہو سن. حدیث سے باقاعدہ معصوم دی حدیث ہے کنجراں دی عزت ہو سی علماء دی نہ کرے سن. تے گلو دور کتنے بہتے ہوئے تھی اتنے اپنے شیعہ میانی دے جڑے گئے بہت دور بننے کی لوڑ ہی کوئی نہیں. ایک بندہ جڑا ہے وہ عالم دین گزرے دا نکاح واسطے نال ڈولی ہے کڑے دھما دھم والے, تو دیکھو کہیں دی عزت زیادہ ہے عالم دی عزت زیادہ ہے یا اس بندے ڈولی دی عزت ہے. ہر اعتبار دے نال ڈولی دی عزت زیادہ ہے, ہر اعتبار دے نال پیسہ کے دیوان تو گھن کے بلاوا اٹھاو تک پروٹوکول تک انہوں کی منت کرن تک انہوں کے نال خوشی کا اظہار کرن تک یار مول بھی کوئی ٹورو یار خچ ماری بیٹھا ہی کوئی دفاع کرو پنا ہر اعتبار دے نال نٹ کنجر اگ گئے ہیں اول عالم دین پیچھا. آخر زمان نہیں آ گیا مت آ گیا کہ جی میں کوئی اپنا مقدمہ لڑتا بیٹھا, میں علماء دا مقدمہ لڑتا بیٹھا نہ کہ اپنی ذات دا. اللہم صلی علی محمد و آل محمد. اور نہ فہم لوگ قسم دے ایسے لوگ ان وادن سے ہی میں تو اپنے پتر کی شادی کرنی ہے ان کا چھوٹا میرا پتر نہ ہی بنے دا سا دول مارے تھوڑے واسطے. او خدا دے بندے ہو خدا کو ناراض کر کے کیا کرنا چاہتے ہو تسا. لہذا فقیہ ہونا چاہیے ہے اپنے دین دے معاملات کو سمجھے. جڑا بندہ دین دے معاملات کو نہیں سمجھدا امام زمان علیہ الصلوۃ والسلام نال کوئی اچھا توقع نہ رکھو کہ تو نال اچھا سلوک کرے سن. واسن میرا ڈاڈا کس گیا تو سن دین سمجھا ہی نہیں. یہ جملہ نہ کہیں تو گال ہی کون واسن سارا اتنا نقصان تھی ہے تو سن دین کو پرکھا ہی کوئی نہیں. اے بڑی سخت گالی میں کر رہا میں معذرت چاہنا دس بستہ اپیل ہے ایک دفعہ سلوات پڑھو چاہ بار محمد آل بیت محمد. دو گالی پکا سن گئی نا دو مثال دیکھ دین دے وچ سمجھ بوجھ کیسی آتی ہے. ایک عورت ہے
حضرت امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام کو لا گئی، اللہم صلی علی محمد و آل محمد، مولا میں مریض ہاں تو میں ایک ڈاکٹر کو گئی ہاں تو اس میرے واسطے جڑا دوائی تجویز کی تھی اس کہ شراب پی ٹھیک تھی، ویسے میں تھوڑے کو آئی ہاں، امام نے آ کے اچھا تو وہ جو لکھ رہے تھے وہ پی چاہ تیرے تو علاج ہی بچ ہے تو پی چھوڑ نا، میرے کو کی وہاں سے آئی ہیں وہاں کے مولا کمال کریں دے میرا دین ہی آخر میں کوئی بے دین ہوں، یہ تو وہ بندہ گال کرے جا دین ہی کو نہیں ہوتا، میں اپنے دین سمجھ بوجھ رکھ دی ہوں، میں کو پتہ ہے شراب حرام ہے، میں کو جو ڈاکٹر آ کے تھے بس میں پی گیا نا، امام آ کے ہاں یہ گال میں تیرے کو سننا چاہنا ہمیں کہ جہاں دین ہوتا ہے نا وہ سمجھدار ہوتا ہے، جڑا دین والا بندہ سمجھدار تو کوئی دین دی سمجھ بوجھ ہے، مولا نے حدیث بیان فرمائی ہے کہ اللہ نے حرام میں شفا نہیں رکھی نہ پی میں پیا ہو سکا، ہاں یہ گل تو پوچھنا ہی ٹھیک ہے، بھاویں میں ٹھیک تھی ہاں تو بھاویں اکی نہ تھی ہاں شراب نہیں پیندی، سارے کو تو بہانہ مل پوے بس فلانی شاید بس ٹھیک ہے جی جائز تھی وی یار شاید، میں ایک اپنے خلاف ہی لطیفہ سنا ہی وجہ، ہاں کئی کئی راستے بھی مولویاں کے خلاف نہیں بولیں، کوئی مولوی شراب کے خلاف ڈھیر بولیں ہر ویلے، اتوں کے نوجوان شرابی ہیں انہوں نے آ کے جاری کو پکڑو ایک پی لینے ہیں، مولوی صاحب کو اچھ بھٹی پر بہن ہیں، مولوی صاحب کو پکڑ کے کمرے سے گند گند رسی نال بن چھوڑا نے سر پیچھا بن چھوڑا نے، وہ ہوں گلاس بھر کے وہ منہ پلٹے دے پے کسی بندے کو رحم آ گئے وہاں کے یار یہ تو سارا پیش نماز نہیں گنا پہلا وہ ہاتھ مارے گلاس تروڑ چھوڑا سا، وہ یاد ہے نہ الو کا کانا زندگی پہلی دفعہ حلال تھا یہ تھی وہی بیمار نہیں دیتی میں، یہ ہے لطیفہ دین ہے سمجھ بوجھ حاصل کرنی چاہیے، دوسرا دوسری گال ایک بندہ ہے محمد تیار نہ ہے وہ بھی امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام کو لا ویند ہے سلوات پڑھو مولا دی ذات پر اللہم صلی علی محمد وآل محمد، مولا کو تشریف گنا دے ادے مو میں تھوڑے کو علم حاصل کرنا ہے سیکھنا ہے دین سیکھنا ہے، مولا کی بڑی چنگی گال ہے لیکن میں ہاں باہر دا انہاں کے بعد کوئی کمرہ کرائے تھے کہ اس نے کمرہ کرائے تھے کہ کتنا مدینے دے وچ جلے مدینہ کمرہ کرائے تھے کہ جڑا مالک مکان ہے وہاں کے میرے کمرے ہیں دو جڑا نال والا کمرہ ہے سلوات پڑھو قبلہ صاحب صلی اللہ علیہ وسلم صلی علی محمد و آل محمد معجل فرجہم، کمرے جی دو ہیں لیکن جڑا بندہ بعد وچ مستاجر ہاں سی تو کوئی اعتراض نہ کریں والا میں ہوں دے سا کرائے تے یہاں ٹھیک ہے دے میں تیرے مال ہے، اتفاقا ہے کہ کوئی لڑکی آ گئی اس نے کمرہ کرایہ دے کے یہ بھی کنوارا وہ بھی کنواری وہی جوان وہ بھی جوان، اس کو آ کے بھی تو اپنا دروازہ بند رکھ، دروازہ ہی کو آدھے سے دروازہ ہی بند رہا سی اس آگے میں میری مرضی تیرا وہ کمرہ ہے میرا یہ کمرہ ہے میں دروازہ کھول کے رکھے سائیں سا کہنا تو نہ مارا میں میری دروازہ تے جڑا ہے وہ نہیں بند کر کھولنا میں نہ مارا ہاں تیرا اس آگے جی تے کو بھاویں باہر آوے تو نہ آئے گرمی ڈاڑی ہے میں کمرہ کھول کے رکھے سا ایکو دروازہ ہے تو کرایہ دار ہوں کیا کریں فوراً آ پہ امام کو مشورہ کریں مولا یہ مسئلہ پیش آ گیا ہوں میں کیا کراں، مولا کہ اگر تم دین دی سمجھ بوجھ رکھ دیں تو فوراً اپنا بستر چاہ کے نکلا، کیوں میرے عزیز نوجوان بیٹھے ہو یہ میری گال آخری غور دے نال سماعت فرماؤ، میں ہر ویلے تھوڑی سما خراشی کریں رہنا کشتی نوح دے وچ جس ویلے طوفان نوح آیا شیطان حضرت نوح کو تشریف کہنا ہے کہ میں نصیحت کرنا چاہنا تھا میں کو بیکار کر چھوڑا بندے سارے مر گئے میں کوئی کو گمراہ کرا میری نصیحت سمجھ گئے حضرت نوح آگے دفاع ہوا میں کو تیری نصیحت کی ضرورت بھی کوئی نہیں میں اللہ کا نبی ہوں تو شیطان آگے چل سن تو گھن تیرے کام کی گال اس اچھا سنا اس آ جی میں ترائے جائیں تو حتمن ہونا ترائے جائیں تو حتمن حتمن میں ضرور ہونا اے نوجوان ذرا غور نہ سنو ہے اتھاں جتھاں دو نہ محرم کٹھے تھی میں تیسرا میں ہونا دوسرا قضاوت دے ٹائم تے جلے فیصلہ تھی ون لگے اتھاں بھی میں ضرور ہونا اور تیسرا جلے کہیں کو غصہ آندا ہے نا اون ویلے میں ضرور ہونا، پانچ ریاڑے تھوڑی سما خراشی کی تھی بلکہ میں تو روز تھوڑی سما خراشی کرے نا کئی کئی بندے میرے نویں ہتھے چڑھ ویندے وے اکثر تو میرے سارے پرانے ہیں وے گال تھی دی پئی ہے فہم عقل دی فہیم دی فقیہ دی
حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا پیغمبر دی بیوی ہن تے ایک صحابی دی بیٹی ہن، جس ویلے اپنے وقت دے امام اور حجت خدا دے خلاف خروج کیتا، شکست کھا گئے، اس کو سارا کو پتہ ہے، حضرت امیر المومنین نے محمد بن ابی بکر دی ڈیوٹی لائی کہ توں اپنی بہن کو مدینہ پہنچا، اور تکو پتہ ہے کہ نال اسلحہ چا کے 49 بندہ بیا بھی نال گیا، اور رستے دے اتے جلے اتے پہنچ گئی تو چیخا نکل گئی ام المومنین دی، میں کو علی نا محرمہ دے نال بھیج دیتا ہے، میں کو نا محرمہ دے نال بھیج دیتا ہے۔ بعد انہوں نے اپنے کپڑے لائے، پتہ لگا کہ وہ جڑیاں لباس فوجیاں نہ پائی ودیاں وہ 49 عورتاں ہیں، اگر صحابی دی دھی دے نال عورتیں ہی ونجن تو انہوں نے چیخا نکل گئے دن میں قربان ونجن زہرا دیاں دھیاں دے نال مردان بے بلانے اٹھا دے تو سوار کیتا نے، رسیاں پوائیاں ہوئی ہیں، علی دے پوترے کو ہتھکڑیاں پوائیاں ہوئی ہیں، توک اور بیڑیاں بدیاں ہوئی ہیں، اور اٹھ دے اتے اتنا سختی دے نہ رسیاں جکڑا ہوا ہے کہ مولا ہل نہیں سکتے، اور زہرا دیاں بیٹیاں دے نال وہ نہ مارا سیٹیاں بھی مرندے ہیں، تبالی بگیندے ہیں، نچدے بھی ہیں، اور نال نال اے بھی آتے ہیں، اکبر دی ماں تیرے اکبر کو میں لایا ہے، قاسم دی ماں تیرے قاسم دے ٹکڑے میں کیتے ہیں، دھیاں کو تانے مار کے آتے ہیں، تیرے بابے کو ایسا مارا ہے، ود گھن ہیں اتھا جتھا نانے آننا، شام دے بازار دے وچ گھن ہیں اتھا، عورتاں میں استقبال کیتے تے نال مرداں میں استقبال کیتا ہے، اتنے پتھر مارے نے تے اتنا گرم پانی سٹا نے، کہیں بی بی دا سر زخمی ہے، کہیں دا مونڈا زخمی ہے، کہیں بی بی کو جو چوکھا پتھر لگیا زمین تے جھن ونجا، نہ محرم کمینے نیزے مار مار کے اٹھا میں نہ، ایو تا مقام ہے یہ تا زین العابدین دن، کاش میں کو ماں نہ جایا ہو بے ہا، میں اپنی پھپھیاں کو ہنج ننگے سر بازار چ نہ دیکھاں، اللہ لعنت اللہ علی القوم الظالمین۔ ماشاء اللہ۔